Introduce yourself. Talk about yourself. Bon, كريمو مقلة معاكم كما تعرفوا من الجزائر و je suis très content d'être avec vous et avec Sacha تانيك, c'est magnifique اللي دارت فيا ثقة وجابتني لهنا, donc تفضلي. After the introduction of the subject and how was your relationship with Sasha Grey? Bon, نشكركم على الدعوة اللي قدمتوها لي في ماريكان. والله je suis très content, I'm glad to be here with you and with Sasha Grey. It's تحقق. How was your relationship with Sasha Grey? كيفاش كانت علاقتي معاها؟ كانت علاقتي معاها عن طريق الدردشة. How did you get it in the first? كنا نتشاتشو انا وياها. دخلت الاولى كنت نتبع في الفيلم تاع قلوة تاعها, كانت تعجبني بزاف ساشا. How did that mean? تبع في الفيلم تاع قلوة تاعها وكاع كانت تعجبني من تقصر غاية, الله يبارك, surtout من تقصر مع النيقراو. Des fois تانيك شفت les clips تاعها تانيك شابين بزاف وزعما الله يبارك تقلشك بالنيك. وكانت علاقتي معاها vrai شابة, كانت عن طريق الدردشة كما قلت لك. I've been really trying, baby, trying to hold back this feeling for so suis زعما يعني معجب, انا معجب بساشا. ماذا بيا زعما لو كان نحكي معاها. قالت لي انا هي كيفاش؟ قالت لي دخل في هذا le lien, عطاتني واحد le lien وهذاك le lien يدخلوه غير بالماستر كارد. راك فاهمة؟ راكي فاهمة اختي؟ يدخلوا فيه غير بالماستر كارد وتشارجوا به غير بالماستر كارد, يعني بالدراهم. وانا مزيان كانت عندي ماستر كارد, كنت نهضر مع بديت نهضر معاها في ديك la page. C'est vrai لقيتها ساشا. انا بروي ما امنش, قلت انا ساشا تحكي مع واحد كيما كيفي, c'est pas possible. قعدنا نهضرو منا منا منا. قالت لي زعما تعجبيني بزاف من تقصري وماذا بيا زعما لو كان تجي l'Algérie نقصر معاك, زعما ما كاش مشكل. انا بروي نضرب من الربعة للعقبة. قالت لي y a pas de problème. قالت لي bah, قالت لي زعما je te propose un projet. قالت لي si vous voulez. قلت لها تفضلي. قالت لي انا راه عندي un film. قالت لي راك باغي تورني معنا في امريكان وانا نخلص عليك les frais و les frais de mission, اما كلشي علينا. قلت لها y a pas de problème. Ben هضرت مع le réalisateur تاعها, هذاك le réalisateur تاعها ثاني قال لها ما كاش مشكل. طلعت الماريكان. Bon, ça fait plaisir ساشا, الحاجة الاولى, والحاجة الثانية مخرج امريكي معروف عرضني, c'est un grand plaisir. ادوارد كيفن نشكره على الدعوة اللي قدمها لي في الفيلم. رحت انا في ماريكان يعني مثلت الفيلم تاعها وعجب الناس, دار ضجة كبيرة في ماريكان. مليحة الله يبارك, فيلم تاع قلوة moins 18, كاع الناس تغلاتها وكاع الناس عجبهم. But I wanted to ask you, how was your first scene to fucking Sasha? Première scène تاعي كانت I've been really trying, baby, trying to hold back this feeling for so شغل في الدار. سموه هذا الفيلم سموه قهوة البورنو, جا غير كيما قهوة الكوستو شاور, هذا غير تانيك قهوة بورنو. شغل انا ندخل للدار وتجيب لي هي قهوة, ومن بعد كي تجيب لي قهوة شغل تفليرتي معايا منا منا منا, انا نشوف في زكها, هيا نقعد نكحل عليها, ندير لها هذيك العسل تاع, هيا تجي عندي تخاف علي من السروال, هيا بعد تما يبدا الفيلم. انا j'étais شوية stressé, j'étais stressé في la première scène تاعي. Bon, j'ai honte شوية. قلت للمخرج, قلت له attends une minute, قلت له غادي ندير فيها كارو ونجي. رحت دخلت في البيت, كانت معايا هي, درت فيها كارو غالية جابولي من حي النور, درت فيها صاروخ تاني شباب. هيا وبدينا, هيا كي بدينا ديك la scène, طق طق, point زوج ثلاثة أربعة défilé, خبطها بربعة points défilé. هي بروها ما أمنتش. عاشاك اختي القنزيزه تاعها قاعد ترجف. ايا عجبت ال réalisateur، ال réalisateur قال لي ça fait grand plaisir، قال لي انت zocologue ماشي gynécologue. I've been really trying, baby, trying to hold back this feeling for so انا قتلت عني، قلت له ابراهيم ما عندي ما ندير، راني غير قاعد. قلت له نيك، انا كثروا لي دراهم ونسى نيك. قال لي tu peux continuer معانا le film؟ قلت له oui bien sûr، شحال تعطيني في ال scène؟ قال لي نعطيك 3000 دولار في ال scène. Bon, j'ai accepté la demande تاعه، قلت له ما كاش مشكل، نتورني معاك، y a pas problème. قال لي بصح ربعة بزاف خويا. قلت له تبغي نزيد خامس؟ نزيد خامس. انا بروحي زبي ماشي ليا عاشا، لا انا نيك لا كتر الدراهم ونسني. قلت له surtout مع ساشا، قلت له انا من بكري نكاسكي على جالها. تاني كنفكرك بواحد اللقطة قبل ما نجي الماريكان، تعرفت مع ساشا، كنا نجيبو ال pointe غير par cam، كانت طلق لي cam live وانا كنت نيك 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 وطلق نيك وطلق. هي بروحها انخلعت، قالت لي انت ما تعياش؟ انا zocologue، gynécologue، طلع كلشي. انا بروحي راني قاعد ما عندي ما ندير. Primo Makla, Oh. another question too. Are there any directors of films sexy in Algeria? سؤال محرج شوية بصح معليش. ما عندناش حنا les réalisateurs في الجزائر كاع، يعني كماتهم كاع ولاد القحاب، يتبعوا غير النساء حاشا اختي، ويطمعوا غير في النساء ويعطوهم les rôles principaux. يعني كماتهم كاع المخرجين تاع الزبي تاعنا قال يا ماكي كاع ولاد القحاب، كاع يتبعوا المادة. تا les comédiens شكامة تاني، واحد يطيح في واحد. هادي. What do you think of director Edward Kevin? زعما خدمت مع ادوارد كيفن، الله يبارك، خدمة نيك دراهم كلشي، كلشي كاين، كلشي موفر لك. Même بيت تاعي في بوسطن كاريه لي مسكين، ça fait grand plaisir. انا قلت في بلادي وما عرضونيش، في بلادي وما عرضونيش، يعرضني ادوارد كيفن من امريكان، ça fait grand plaisir. انا c'est la première fois تاعي نمثل، صح كنا نمثلو من قبل، نديرو les sketchs تاع زبي هادو اللي ما دارو حتى ضجة على زبي، غير اللي شايعين يديروا هكا يشيعو قال يشيعو. قلت انا على ما نروحش الماريكان نتورني فيلم تاع قلوة ونشيع انا تاني، ما عندي ما ندير. نيك انا نيك انا c'est tout. ساشا زعما ça fait grand plaisir لاني مع ساشا، والله ça fait très très grand plaisir لاني مع ساشا، ونشكركم بزاف على الدعوة اللي قدمتوها لي في ماريكان وبارك الله فيكم. زعما انا بروحي عجبتني الدعوه، انا ماذا بيا نقعد معاكم، راني قاعد انا معاكم انا عام، عامين، 3 سنين، 4 سنين. انا كتروا لي الدراهم ونسنيك، انا بين نلقى نحفر اللحم، نحفر اللحم، نحفر الارض، نحفر وما تلقى تقبة باللحة. هذه هي هنا شعارنا، وما تلقى تقبة باللحة. نعرفو نيكو حنا، زبو بناتنا ماشي لينا. اتفضلي. How many centimeters in your dick? زبي فيه 22 سنتيمتر، حاشاك حاشا قدرك. في 22 سنتيمتر. ساشا بروح خلعت فيه، قالت لي 22 سنتيمتر. قصرت مع النيكرا وقصرت مع جوابنا وقصرت، قالت لي بصح ماشي كيما تاعك. I've been really trying, baby, trying to hold back this feeling for so long. C'est vrai انا يا رقيق بصح النيك راش كلو تحتي. مازال عندنا les projets، عندنا تانيك les projets شابين في مورا هذا الفيلم. هذا الفيلم صراحة دار ضجة كبيرة. مازال عندنا تانيك فيلم شباب تاني، ملي يبدا من ال A ل Z غير قلوة غير قلوة، غير نيك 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 نيك، فيها les chimales تاني، هذوك الشيرات اللي عندهم زبوبة. هيدا قال لي غادي نجيبو les chimales، قال لي غادي كاع تفوت عليهم. قلت له ما كاش مشكل، انا كابر بالخبيز بصح النيك اللي نلقى في طريق النيكا. انا بروحي قتلت عليك، انا زبي قطع والما يتقطع باللحة وصاي. How you feeling you represent here with Sasha Grey? اللحم في اللحم. Told you how you were having sex with Sasha. ساشا سقسيها هي. اش رايك في ساشا؟ ساشا شبه نقول لك، قتالة تاع النيك، ثاني تقلشك بالنيك، تقلشك بالدراهم، ما يخصك والو، ما عندها شوارب برقوق، حجبها بانان، طلع عطيني ندوق. How do you feel with us in America? اه. How do you feel? Ça fait grand plaisir، راني في ماريكان، نعيش معاكم هنا في ماريكان. شهر نولي ندير في بلادي انا؟ La réalisation، لا تمثيل، لا الزبي كتروا علينا.